ربیع الاول شریف دا مہینہ، نعت خواں نعت پڑھدے نے، ول نعت خواں نعت خواں کوں فون کریندے، سیزن کیویں لڳا؟ انہاں ہی پچھے، میکوں جیڑھے قل پڑھیم انہاں دے سیزن چوکھے لڳے؟ اے تہاݙے سیزن ہن؟ مارکیٹ والے آہدن رمضان شریف آ جی ساݙا سیزن ہے، ایں مہینے چ کماسوں، تے کماؤ جہنم۔ 3 مہینے پہلے چینی سٹاک، کھجور سٹاک، گھیو سٹاک، روح افزا سٹاک، نبو سٹاک، امبلیاں سٹاک۔ کیوں جمع پیا تھیندے؟ جݨے ہک کلنگی رمضان شریف مہانگا وچیسوں تے ول کماسوں، ہکو مہینے دا آندا پئے۔ رمضان شریف دا مہینہ رڄ رڄ کے قوم کوں لٹونے۔ شوال والے مہینے چ عمرہ پڑھݨ ڳئے ودے۔ ایݙے خون پیتے ودے پڑھݨ عمرہ ڳئے ودے۔ پیر بلھے شاہ تہاݙی جند کوں میں تے روندے۔ حج وی کیتی جانا ہے تے لہو وی پیتی جانا ہے، کھا کے مال یتیماں دا تے بھڄ مسیتیں جانا۔ چھری نہ پھیریں نفساں تے، تے دنبے کیتی جانا ہے، پھٹ دلاں دے سیندا نہیں تے ٹوپیاں سیتی جانا ہے، فرض بھلائی ٻیٹھا تے نفلاں نیتی جانا ہے، دل پاک حجرے وچ بھری پلیتی جانا ہے۔ کوئی تاں بلھے شاہ نوں ݙس، اے کے کیتی جانا ہے۔ ایݙی امت دیاں پٹھیاں کھلوں لہاویں، پڑھیں حجوں۔ سورہ میاݨی دا علاقہ کھیر بڑا مشہور ہے۔ بھاݨے شاݨے تہاݙے ہن، پاݨی نہ رلایا کرو۔ یا برف سٹیں۔ کیڑھا کیڑھا میں آپریشن کراں؟ پیر سئیں اولاد آکھا نہیں پئی منے۔ تیں رب دا آکھا منے، اولاد تیݙا آکھا منے۔ رب جو ہٹ کے سود نہ کھا، تیں ہٹی چا بݨائی۔ اللہ جو آکھے شراب نہ پی، ایں شادیاں دے موقع تے شراب پیتی ہے۔ شراب توں کہیں ہٹ کے؟ شراب توں کہیں ہٹ کے؟ جوئے توں کہیں ہٹ کے؟ سود توں کہیں ہٹ کے؟ سارے ٻولو ہݨ، شراب توں کہیں ہٹ کے؟ جوئے توں کہیں ہٹ کے؟ سود توں کہیں ہٹ کے؟ یتیماں دے مال کھاوݨ توں کہیں ہٹ کے؟ طبیعت تھی ڳئی خراب، نشتر اچ ڳئے، نشتر آلے آکھے دل آلی ہسپتال ونڄو، دل آلی وارڈ اچ ڳئے، دل آلے آکھے 5-6 گھنٹے بعد ایہو جیڑھا ورقہ بݨا ݙتے، انہاں آکھے مکھݨ نہ پیا کھاوݨ ݙیویں، گھیو نہ پیا کھاوݨ ݙیویں، وݙا گوشت نہ پیا کھاوݨ ݙیویں، ݙہی نہ پیا کھاوݨ ݙیویں، تلواں پاݨی نہ پیوݨ ݙیویں، دا پیا چوپڑی روٹی نہ ہووے تے ہائی بریڈ مرچاں ہی نہ ہووے۔ اے جتیاں چیزاں توں ہٹ کے ڈاکٹر حرام ہن، حلال ہن؟ حرام ہن، حلال ہن؟ سارے ٻولن، ہوٹھ پھرکاون، میکوں پتہ لڳدا ٻیٹھے وے، حرام ہن، حلال ہن؟ جتنیاں چیزاں توں ڈاکٹر ہٹ کے حرام ہن، حلال ہن؟ ڈاکٹر حلال توں ہٹ کے روک ویندے وے۔ کیندے بندے ہیوے؟ اڄ پیر مرتضیٰ شاہ صاحب ساکوں سݙی ٻیٹھے ہن، بندے نہیں ماندے۔ ایویں نا؟ ایویں نا؟ کہیں سݙے ساکوں؟ بندے۔ قابل عزت ہن، سراں دے تاج ہن، سادات ہن، میرے محمد دی آل ہن۔ کہیں سݙے؟ بندے۔ بندے سݙن، بندے نہیں ماندے۔ بندے سݙن، بندے نہیں ماندے۔ کتھوں دے بندے ہیں سب؟ جب میں کہتا ہوں مولا میرا حال دیکھ، آتی ہے آواز اپنا نامۂ اعمال دیکھ۔